السلام علیکم دوستو، میں ہاں جاوید اللہ، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے ایم خان پردیسی جے ایم۔ تاں دوستو، اساں جیڑھا اتھاں آئے ودے ہاں فتح پور، اساں جیڑھا کولا گھنݨ آئے، کولا ساکوں جیڑھا ٻہوں اہم لوڑ آندے، اساں لوہار ہیں تاں چھرے بݨاوݨے ہوندن، یعنی کہ تاں ولا ٹوکیاں بݨاوݨے ہوندن۔ تساں ݙیہدے پئے وے کہ اڳوں جیڑھا ہے گنے دی کٹائی تھیسی، گنے واسطے ساکوں جیڑھا ہے وت ہݨ چھرا، تہاکوں جیڑھا ہے چھرا چاہیدا ہوسی، ٹوکا چاہیدا ہوسی۔ ایں واسطے جیڑھا ہے کولا ساکوں ٻہوں اہم لوڑ آندے، تے اساں ولا جیڑھا ہے اتھاں چھرے تے ٹوکے تے کہاڑیاں بݨاوݨیاں ہوندن۔ تاں اساں جیڑھا اتھاں فتح پور کولے گھنݨ آئے کھڑے ہیں، تاں کولا ہر کہیں دی ضرورت ہے، کیونکہ اڳوں آ ڳیا سیالا۔ تاں ہر شہر دے وچ، یعنی کراچی، ان تے وݙے وݙے شہراں دے وچ جیڑھا ہے، کراچی تھی ڳیا، لاہور تھی ڳیا، ان تے جیڑھا ہے عوام جیڑھا ہے گھندی ہے، وݙے وݙے جیڑھے لوک ہن، اتھاں انگیٹھیاں وچ ٻلیندی ہے، کیونکہ ہر کہیں کوں جیڑھا ہے کولا ٻہوں جیڑھا ہے اہم لوڑ ہوندے۔ تاں اڄ تہاکوں میں جیڑھا ݙکھیندا پیاں، کولا جیڑھا ہے تیار کیویں تھیندا پئے اتھاں، او جیڑھا ہے نا، ایندے وچ جیڑھا ہے کولا بݨیندے پئے۔ تاں ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیسو، لائک کر ݙیسو، تاں پچھے انشاءاللہ شروع کریندے پئے ویڈیو۔ بھائی جان، اتھاں جیڑھا ہے، اے جیڑھا ہے کپ لڳا پئے زبردست۔ تاں اے جیڑھا کپ ہے، یعنی کہ کوٹھی دی کار کوٹھی ہے، ایندے وچ تہاݙے سامݨے جیڑھا ہے لکڑیاں کھڑیاں پن، لکڑیاں کھڑیاں کھڑیاں۔ تاں ولا انہاں کوں جیڑھا ہے اتوں جیڑھا ہے بھا لیسن، بھا لیسن تے ولا یعنی چار پنج ݙیہاڑے جیڑھا کولا جیڑھا ہے تیار تھی ویسی۔ اے ہݨ لکڑی نال یعنی کہ خان صاحب ہݨ جیڑھا ہے بھریندے کھڑن۔ اے ݙیکھ، اے لکڑیاں آیاں پئن۔ تے اتوں جیڑھا ایݙو سولر فٹ تھیا کھڑے، پکھا فٹ تھیا پئے، تاں ݙیہدے پئے وے۔ سولر تے پکھا، جدید ترین ٹیکنالوجی آ ڳئی زبردست۔ اڄ کل کپ دے اتے ہی پکھے لڳن، ݙیہدے پئے وے، زبردست وی آئی پی ماحول ہے۔ اتوں سولر فٹ تھیا پئے، ولا اݙو پکھا لڳا پئے۔ تاں میرا کیمرہ تہاکوں ݙکھیسی، میں ایݙو تھوڑا جیہا اندروں وڑ کے تہاکوں ݙکھینا تاں کیویں پکھا جیڑھا لڳا پئے۔ اے اتھاں جیڑھا میں کپ دے جیڑھا وچ وڑیا کھڑاں، ݙٹھے وے؟ تاں اتوں جیڑھا ہوا واسطے جیڑھا پکھا فٹ تھیا پئے، ہوا شوا لواوݨ واسطے، کیونکہ اتھاں جیڑھا کولے بݨدن، کولے جیڑھے بݨدن، کولے نکل ونڄن تاں اتھاں ٻہوں شدید گرمی ہوندی ہے، بندہ اندروں نہیں وڑ سڳدا۔ تاں اے خان صاحب ہوݨی دا ٻہوں اچھا ماحول ہے کہ اتوں جیڑھا ہے کپ دے وچ جیڑھا ہے پکھا لائی پن، زبردست وی آئی پی ماحول ہے۔ تاں اتھاں جیڑھا ہے کپ دے وچ جیڑھا ہے اتھاں دی یکی لکڑی جیڑھا لڳدی آندی ہے۔ اے ساری ایویں لڳدی، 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 یعنی کہ فل جیڑھا کپ بھریج ویسی۔ اے جیڑھا پکھا چلدا کھڑے، ایں پکھے والی جا توں جیڑھا ہے اڳ سٹیسن، بھا سٹیسن۔ بھا جیڑھے سٹیسن، بالکل جیڑھا ہے بھا جیڑھی ہے انہاں لکڑی کوں لڳ ویسی۔ پنج چھی ݙیہاڑاں بعد جیڑھا ہے کولا جیڑھا ہے تیار تھی ویسی۔ تاں اے تہاݙے سامݨے ݙیہدے پئے وے زبردست۔ تاں اے ایݙو جیڑھا ایݙو نکا جیہا ایندا دروازہ ہے پیا، ایݙو جیڑھا لکڑی سٹیندن، آپ وچ وڑدن۔ تاں ایݙو نکے نکے ݙیہدے پئے وے جیڑھے جالے تھئے ہن، انہاں جالیاں چوں جیڑھا ہے دھواں نکلدے ٻاہروں۔ زبردست وی آئی پی ماحول ہے۔ تاں میکوں اے ٻہوں اچھا لڳے کہ جیڑھا پکھا لڳا کھڑے، میں ایجھا پکھا جیڑھا کتھائیں کوئی نی ݙٹھا۔ نہ تاں عوام ہن تے سارے ایکوں سارا کینسل کر، دوبارہ نواں کر۔ ہیں؟ ایکوں کینسل کر، دوبارہ نواں کر۔ نہ، 1000 روپے گھنے، 1000 روپے۔ ہاں۔ 1000 روپے گھنے۔ ہاں۔ تو وزن توں پا گھنے، 20، 25 مݨ وزن پا گھنے۔ ہاں۔ 30 مݨ وزن ہی پیندا ہے۔ وت کیا ٹینشن، مݨ تے کتنا خرچہ آندا ہے، حساب کر۔ ہݨ ٹرک لوڈ ہوندا پئے، وپاری دی اے لالچ ہوندے وزن زیادہ پئے۔ او تاں کولے the rate مکدا پئے۔ ہاں۔ میں تاں تیکوں آکھیا رعایتی ݙے چا، اساں لئیے جو آئے بڑے، توں پیسے ٻہوں زیادہ منگدے، مذاق۔ ہاں، کولا ایݙا کم دا کونی، کیری ہے، بور دی کار ہے۔ روپے مݨ لا کے سکیندے، سکا کے مال ٻہوں بریک ہے، ݙٹھا ہی۔ موٹا مال ہے کوئی۔ کیرے دی کار ہے، لا بنی ہوئی ہوندے۔ اے موٹا مال ہووے، پچھاں موٹا مال پیا 800 روپے دا مݨ ݙیندے ہو۔ توں آہدے میں 1500 دا گھنا ݙے، میکوں ٹھپی ݙے، میں اوکوں ٹھپی ݙینا۔ دے گھن وارے دی ڳالھ ہے۔